چی علاج کولے نشید قسمت سوکا تربا سوائی وچات نصیحت سوک غمد چاپ زان پرزو دی باری سکا چی دا خدای پکڑ کے نالری قدرت سوک آغا چاری چی موقفی پا تقدیر دی کڑی نشی پا محنت پا مشکت سوک کا نظر کا ہم قضا و ہم رضاتا پہیچا باندی دن کا ملامت سوک دا مطلوب جفا وفا وڑا ہنر دے سپوہی گی دا حکماؤ پا حکمت سوک دا ابلیس وریاضت دا نظر کا چی غرور کا بطاعت بریاضت سوک علت لارشی عادت نزیل سڑینا خدے دن کاندی پا بد چاردت سوک زرحمان دا بلدان سیلاب یم اڑی کلاس را کاندی دا خدے پا محبت سوک